سلام كبرات تخاتلتي نحجاب استدالو علتو زيناتات بقداي سودان توسيد زلو حدش وسانتات كباب دسي زلو حيال كوينات دكتور دبرتسين زم محللفه ملእختن زلو حدش حبريتاتات ناي كويناتن قيح مسقل بزعبا كوينات تግራይ زوصو مغلصي اب نيجيريا نفسو كشيط زفتنا ولقسبن كالن زدهسس كخونيو ناي وتر تخاتلتي اذا channel نمخان لما سبسكرايب كتغبرو بخبر يعدمكم حبرت أفريقيا السودان ناب سيفيلاو من محدار كساب التملس كاب كل النتفتات كمزة أقدا أفليتو اتبسراوي تتهاجر زتخيادة وتهدرو علوة قواما وآيكونن كبلون اتحبرت مرقت يو آنا سيرو لا ازي خمزيلن كل دماء أبرسا كتما كارتوم زركوب دبلوماسيات حبرت إيروبا مستيك قواما ومرحي مساقاقر من قس زبولوك قدامي منستر عبد الله حمدو كراخبو كمز داليو غاليت أمالو صحافة قدايات واتساي أمريكا أنتوني بلينكن نتبع علوة من قس كاب سلطانو زتاليك قدامي منستر سودان عبد الله حمدوك بتليفون أزراريبو كم زلو تغليص نيريو كاب سلطانو زتاليك قدامي منستر عبد الله حمدوك ندحنتو بزبل ابغزا جنرال عبد الفتاح البرهان كصنح كم استغبرن ابز اوان كن منبر غوزو كم استملسن تفليطلا كاب منግስት امريكا زوص مغلص كم زحبرو خا انتوني بلينكن تقدمي منستر ناب غوزو مستملسه بمنغد تليفون كم زرربو يتغليصو ابتي اب كارتوم زركب منبر غوزو اب تحت صنع حلوه كم زركب مع كان زينا سودان كحبران كلوا علماو بانك ان سودان كهو مدي وزنبر دغف دما بسنكتي تخايد علوا منغستي كم زقارصو افليطلا بريزيدنت علماو بانك ديفيد مالباس ابزوص مغلصي بتي ابز قرب اوان اب سودان زترأي معبالتات ازيه تشاقيل لخو اما حبراون قطباون مبربارن لمعتن كهلو زخل سعبينون افريحن الليلو ازي بحبرت افريكان علماو بانك توسيد زلو سغومتي مرحي نايت علوا زخونه قند ازاز سراوي سودان جنرال عبد الفتاح البرهان نفسي فيلاو محدار كملس عابد اقط خمس فترو لي قمت جنرال عبد الفتاح البرهان تهاجرنا بكينات حد كيتمرح نتي سغومت خمس وسدي زمغوت سودان ناب ديمقراسياوي سرعت كتسغاغر مخانن اتياب كلته شحن 23 كغبر زتمدبه هاجراو مرچ خا ككايت كم زخونن قال ياتو كان تخونه زبزح هاجرات معراب زركبهم محبرسب عالم جنان قدامي منستر عبد الله حمدوك جينا كم حقاو مرحي منغس السودان غيرهم كم زري ويم زغلصو زلو اب كباب ديسي زكاي زلو كبيتكوينات قصيلو كم زلو يغلصل اب زلو اوان كابتا كتما بزترخ بحبريتا اتوق امنا نابتا كتما تصقعو ابنا 7 كيلومتر رحقت يكايد كم زلو تغليصو اذا بوتادراون قطباون مداي اقداسيت بمخانا حيال كوينات زكاي دلا زلو كتما نمحز حيلتا تግራይ نكوتابور حليفم ببرو ميدا غيرم نابتا كتما يم تصقعم زلو نزي حجاب افافيت كتما ديسي زكاي زلو كوينات ملكيتو حدا ناي سراويت فدرال دغافي بملكع فيديو غيرو اب زرغحو اتزلو بوتا دما بكارتا زترغص ولقسب بزعبات كوينات بزاربول زنبره غزي اتكوينات بتقوي كايت كم زلو زملكت حيال ملوات تخسي زسمع نسن بعلون ابر ميدا حيال كوينات يكايدالو كبل ارغاغيصيو كوشت كتما دسين مع كان زينا بي بي سي قالو ذهب حدنا باردما اتي حجي كوينات زكايدلو زلو بوتا كابدسي كاب 7 كسب 10 كيلومتر انت رحقيو امنغو كوتابرن بر ميدان حيال كوينات يكايد كم زلو يفلطيه ابزوشت دسي غنا كوينات يلن حزب النفسي يحللو كبيد وق زلو مخانو وترسل زلو خا قال سبات كيدميوم ابز ختما خ ابو زحت تمزابلتي يحجوز يوم زلو كبل تزاريبو ابز حلفه قرب معلتات نزكينا تملكيتو حيلتا تግራይ ኩታበር በጽሕም ከም ዝነበሩ ገሊጽ ዝነበረ ወሃብ ቃል حيلታ ትግራይ ጌታቸው ረዳ ናብቶም ከተማ ደሴን ኮምበልቻን ዘለው ህዝቢ በማእከላይ ኮማንድ حيلታ ትግራይ ዝሐለፈይ ዝበለ መልእኽቲ ካብ ገዛኹም አይተውጹ ወላ አብያተ ክርስቲያናትን መሳጊድን በحيلታት አቢ ናይ ምክልኻል ደፍዓት ይኸውን እንተሎ حيلታ ትግራይ ኣብ ጻዕቕ ህዝቢ ዘለው ከተማ ወግእ ክገብር አይደልን يكبل ህዝቢ ከተማ ደሴ ኮም ደማ ኮምበልቻ ኣብ ገዛኹ ጸንሕ ዝሓትት መልእኽቲ ይሕሊፉ በጀካ ዝውን ጌታቸው ረዳ ናብቶም ኣብ ወሎ ዓፋርን ጎንደርን ዘለው ሰራዊት ፌደራል ኣብ ዘመሓላለፈ መልእኽቲ ካብ ምዝመው ደሎ ስርዓት ተጠፍኡ ኢትኩም ሃቡ ዝብል መልእኽቲ ይሕሊፉሎ ነዚ ኣብ ኣፋፊት ከተማ ደሴ ከባቢ ዩኒቨርሲቲ ወሎ በጽሒ ዘሎ ኩናት አመልኪቱ ዶክተር ደብረጽዮን ይሕሊፉ ኣብ ዘሎ መልእኽቲ ነበርቲ ከተማታት ደሴን ኮምበልቻን ከይርበሹ ኣብ ገዝኦም ክጸንሑ ከባቢኦም ክቋጻጸሩን ጸጥታኦም ክሕልው እንድሕር ምጽዋዕ ሓይልታት ትግራይ ኣብ ልዕሊ ህዝቢ ቂም ከም ዘይብሉ ንህዝቢ ድማ ዝኾነ ዝገብሮ የብሉ እንድሕር ምባል ሓይልታት ትግራይ ነቶም ናይ ወጻኢ ሓይልታት ዓዲሞም ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ በደላት ዝፈጸሙ አካላት ናብ ሕጊ ንምቕራብ ይቃለስ ከም ዘሎ ይተዛሪቡ እዚ ከምዚልን ኮለ ድማ ሎሙ ናብ ከተማ መቐለ ንሻት ሻይ ግዜ ደብዳብ ነፈርቲ ተኻይዶ ከም ዘሎ ተፈሊጡ ቤት ጽሕፈት ርክብ ህዝብን መንግስትን ትግራይ ኣውጽኡ ኣብ ዘሎ መግለጺ ሎሚ ንሻት ሻይ ግዜ ኣብ ከተማ መቐለ ደብዳብ ነፈርቲ ከም ዝተኻየደ ክገልጽ እንከሎ ጌታቸው ረዳውን ሎሚ ንጎ ነፈርቲ ሰራዊት ፌደራል ኣብ ከተማ መቐለ ደብዳብ የካይዳ ኣለዋ ድሕር ምባል ጽረ ናይ ኣየር መጥቃዕቲ ዝኾኑ ሓይልታት ትግራይ ነተን ነፈርቲ ኣብ ምቅጣመን ኣለዎ ክብል እውን ጽሒፉሎ
حلفي عالم لخاو تكال قيح مسقل بيتر ومورر كينات تግራይ ፖለቲካው ለዝፍታሕ ከግበረሉ ጻውዒት አቅሪቡ እቲ ኣብ ትግራይ ተወልዒ ዘሎ ናብ ሰሜን ኢትዮጵያ ዝተላብዕን ኣብዚ እዋን ድማ ብፍላይ ኣብ ከባቢ ስትራቴጂካዊት ከተማ ደሴ ብከቢድ ዝካየድ ዘሎ ኩናት ስዒብዩ እቲ ሓላፊ ነዚ ጻውዒት አቅሪቡ ዘሎ ፒተር ማውረር ወሲኹ እቲ ሓደ ዓመት ከመልእ ቀሪቡ ዘሎ ቅልውላው እናበኣሰ ይመጽእ ምህላውን ረድኤት ዘድልዮም ሰባት ድማ መዓልታዊ ቁጽሮም ይውስኽ ከም ዘሎን ሓቢሩ ነሱ ወሲኹ ኣብዚ እዋን ዝኾነ ዝርአ ተስፋ የለን ናብቶም ኣብቲ ኩናት ዝዋስኡ ዘለዎ ኣካላት ዝቐርብ መልእኽቲ ዝቕየር ኣይኮነን ካብቲ ኩናት ክውፃእ ዝኽእል ፖለቲካዊ ፍታሕ መምጻእ እቲ ዝሓሸ ኣማራጺ እዩ ክብል ተዛሪቡ ነሱ ወሲኹ እቲ ኩናት ወላ እውን ጽባሕ ደው እንተይሉ ብዙሓት ረድኤት ዝጽበዩ ብመኣይት ኣሽሓት ዝቑጸሩ ተፈናቐልቲ ዜጋታት ክህልውና እዮም ኢሉ እቲ ኣብዚ እዋን ሓይልታት ትግራይ ኣብ ዝሓዝዎ ከባቢታት ክልል ኣምሓራ እናኸበደ ዝኸይድ ዘሎ ኩናት ንቁጽሪ ረድኤት ዘድልዮም ሰባት ብዝለዓለ መጠን ከብሎ ከም ዝኽእል ዘጠንቀቐ ሓላፊ ዓለም ለኻዊ ትካል ቀይሕ መስቀል ነቶም ረድኤት ዘድልዮም ሰባት መብጻሕ ድማ ኣጸጋሚ ክኸውን ከም ዝኽእል ኣረዲኡ ኣብ ናይጄሪያ ግዝኣት ካኖ ፖሊስ ንሓደ ብሰንኪ ድኽነት ንነፍሱ ናብ ዕዳጋ ዘቕረበ መንእሰይ ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዘውዓለ ሓቢሩ ወዲ 26 ዓመት ኢልዩ ኢድሪስ ዝተባሃለ መንእሰይ ንነፍሱ ክሸይጥ ናብ ዕዳጋ ከም ዝቐረበ ዝገልጽ ሓበሬታ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ብስፍሓት ምስ ተዘርግሐ ምስባህ ብዝተባሃሉ እስላማዊ ፖሊስ ኣብ ትሕቲ ቀይዲ ኣትዩሎ ኣዛዚ ፖሊስ ሃሮን ኢብን ተግባር እቲ መንእሰይ ብሃይማኖት ስለ ዘይፍቀድ እዩ ኣብ ትሕቲ ቀይዲ ክውዕል ዝተገብረ ክብል ሓቢሩሎ ንሱ ወሲኹ ብሶሉስ ኣብ ትሕቲ ቀይዲ ኣውዒልና የለና እቲ ተግባር ኣብ ሃይማኖት ምስልምና ተኸልከለዩ ዝኾነ ይኹን ሰብ ወላው ናብ ጸገም እንተሃለወ ንነፍሱ ክሸይጥ ኣይክእልን ኢሉ ብስፌት ክዳን ክናበር ዝጸንሐ መንእሰይ ኢልዩ በቶም ሃይማኖታዊ ፖሊስ ኣብ ትሕቲ ቀይዲ ቅድሚ ምውዓሉ ኣብ ከቢድ ሕጽረት ገንዘብ ከም ዘሎ ንጋዜጠኛታት ተዛሪቡ ነይሩ በዚ ምኽንያት ከዓ ኣብ ባኮ ብዝተጻሕፈ ዋጋ ኣብ ክሳዱ አንጠልጢሉ ክወጽእ ከም ዝተገደደ ድማ ኣረዲኡ ንነፍሱ ዝተመነላ ዋጋ ከዓ 20 ሚልዮን ናይራ ክኸውን እንከሎ እዚ ድማ $50,000 ኣሜሪካ ይበጽሕ ንመጠን እቲ ገንዘብ ከፊሉ ንዝዕድጎ ሰብ ድማ ብሙሉእ ልቡ ከገልግሎ ምዃኑ ሓቢሩ ነይሩ መንግስቲ ቻይና ኣብ ንኣሽቱ ከተማታት ሰማይ ጠቀስ ህንጻታት ከይህነጹ ኸልኪሉ በዚ ሕጂ ጸዲቑ ዘሎ ሕጊ ዝኾነ ትሕቲ 3 ሚልዮን ነባሪ ዘለዋ ከተማ ቻይና ልዕሊ 150 ሜትሮ ቁመት ዘለዎም ሰማይ ጠቀስ ህንጻታት ክትሃንጽ ኣይክፍቀዳን እዩ ልዕሊ 3 ሚልዮን ህዝቢ ዝቕመጠለን ከተማታት ከዓ ብተመሳሳሊ ልዕሊ 250 ሜትሮ ቁመት ዘለዎ ሰማይ ጠቀስ ህንጻ ከይህነጸን ተኸልኪሉሎ ኣብ ቻይና ብሓፈሻ ኣብ ዝኾነት ከተማ ልዕሊ 500 ሜትሮ ቁመት ዘለዎ ህንጻ ከይህነጽ ዝኽልከል ሕጊ ኣቐዲሙ ጸዲቑ ነይሩ እዩ ቻይና ኣዝዮም ብዙሓት ሰማይ ጠቀስ ህንጻታት ዘለዎ ሃገር ኮይና ኣብ ሻንጋሃይ ዝርከብ 632 ሜትሮ ቁመት ዘለዎ ሻንጋሃይ ታወር ኣብ ሸንዘን ዝርከብ 599 ሜትሮ ቁመት ዘለዎ ህንጻ ፒንግ ኣን ፋይናንስ ሰንተር ገለ ካብቶም ነዋሕቲ ህንጻታት ናይታ ሃገር እዮም ማዕከናት ዜናታ ሃገር ኣብ ከም በዓል ሻንጋሃይን ሸንዘንን ዝኣመሰለ ከተማታት ሰማይ ጠቀስ ህንጻታት ከም ዘድልዩ እኳ እንተሓበረ ኣብ ካልኦት ከተማታት ግን ሕጽረት ናይ መሬት ስለዘየለ መንግስቲ ከም ዝኸልከሎ ኣቃሊሐን ኣለዋ نحجز تدالو الزيناتات ازينيرو بكالك ساب نرغب سلام نعخم